देख रहे हैं अल्लाह पाक के खूबसूरत घर की माशाल्लाह फुल मताफ इस वक्त माशाल्लाह फुल भरा हुआ है, पूरे ज़ोर शोर से है माशाल्लाह। और मेरी आप सब से इन मुबारक दिन में दुआ है कि अल्लाह पाक आपके इस वक्त दिल में जो भी दुआ है, जो भी ख्वाहिशात है, जो भी नेक तमन्ना है, अल्लाह पाक अपनी बरगाह में कबूल फरमाए और अल्लाह पाक आप पर अपनी रहमत अता फ़रमाए। और अल्लाह पाक आपके दिल में जो भी मुरादें हैं, जो भी दुआएं हैं, जो भी ख्वाहिशात हैं, अल्लाह पाक अपनी बरगाह में कबूल फ़रमाए। और ये अल्लाह पाक जो लोग रोज़ कमेंट में दुआ के लिए कह रहे हैं, बड़े मोहब्बत से, बड़े आजत से मेरे प्यारे अल्लाह कह रहे हैं, मेरे प्यारे अल्लाह उनके दिल में जो भी दुआएँ हैं, जो भी ख्वाहिशात हैं, जो भी नेक तमन्नाएँ हैं, मेरे प्यारे अल्लाह अपनी बरगाह में कबूल फ़रमा। या अल्लाह पाक तो रहीम है, तो करीम है मेरे प्यारे अल्लाह, उनकी सब की ज़िंदगी में सकून अता फ़रमा। और मेरे प्यारे अल्लाह हर एक को या अल्लाह पाक इस माशाल्लाह किस्मत वालों में से बना। या अल्लाह पाक उन सब को अपने घर की ज़ियारत अता फ़रमा। या अल्लाह पाक हम सब की ज़िंदगी में सकून अता फ़रमा। या अल्लाह पाक हम सब की ज़िंदगी में जो मुश्किलें हैं, जो परेशानियाँ हैं, मेरे प्यारे अल्लाह वो दूर फरमा। या अल्लाह पाक तो रहीम है, तो करीम है मेरे प्यारे अल्लाह, हम सब पर अपनी ख़ास रहमत अता फ़रमा। आमीन आमीन। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار. فبأي آلاء ربكما تكذبان. رب المشرقين ورب المغربين. فبأي آلاء ربكما تكذبان. مرج البحرين يلتقيان
بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان كل من عليها فان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائرها من استبرق وجنى الجنتين دان
فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم لك الحمد كما أنت أهله فصل على محمد كما أنت أهله فإنك التقوى وأهل المغفرة. या अल्लाह पाक, मुझे इतना ना दे कि मैं तुझे भूल जाऊं। मैंने अक्सर गरीबों को तेरा शुक्र अदा करते देखा है। या अल्लाह, मैं ये भी नहीं कहता जो मैं मांगूं वो मुझे लाजमी दे। उठाकर हाथ बस इतना कहता हूँ कि जो तेरी रज़ा है। या अल्लाह, जैसे भी हैं, गंदे हैं, हकीर हैं, निकम्मे हैं, दुनिया के दुत्कारे हुए हैं, या अल्लाह पाक जैसे भी हैं, तेरा कलमा पढ़ते हैं, तेरे हबीब को तेरा नबी मानते हैं, इतने पर ही हमें अपना बना ले। या अल्लाह, जो हम में बीमार हैं उनको सेहत अता फरमा दे। या अल्लाह पाक, जिनके बच्चे बच्चियां जवान हैं उनके लिए नेक रिश्ते मुकद्दर फरमा दे। या अल्लाह, जिन बच्चे बच्चियों के रिश्ते हो चुके हैं मेरे प्यारे अल्लाह, उनको जल्द से जल्द अपने घर का कर दे। मेरे प्यारे अल्लाह, जो बे औलाद हैं उनको नेक और साल औलाद अता फरमा दे। या अल्लाह पाक,
جو بے اولاد ہیں ان کو نیک و صالح اولاد عطا فرما دے۔ یا اللہ پاک جن لوگوں نے دعاؤں کے لیے کہا ہے میرے پیارے اللہ، وہ جس مقصد کے لیے دعا کے لیے روز کہتے ہیں میرے پیارے اللہ، ان کے دل میں جو بھی دعائیں ہیں، جو بھی خواہشات ہیں، جو بھی نیک تمنائیں ہیں میرے پیارے اللہ اپنی بارگاہ میں قبول فرما۔ یا اللہ پاک ہم سب کے دل میں جو خواہشات ہیں، جو نیک تمنائیں ہیں میرے پیارے اللہ اپنی بارگاہ میں قبول فرما۔ یا اللہ پاک ہم سب کو اپنے گھر کی اور اپنے پیارے حبیب کے گھر کی زیارت عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کو اتنی دولت ضرور عطا کر کہ ہم بھی حج ادا کر سکیں، جیسے تو نے ان پیارے بندوں کو اپنے گھر میں بلایا اور حج کی سعادت عطا فرمائی۔ یا اللہ پاک ہمیں بھی دولت اتنی عطا کر۔ یا اللہ پاک ہم سب کا بھی یہ خوش قسمتی عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کو رمضان المبارک میں عمرے کی سعادت عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کے ماں باپ کو صحت و تندرستی والی زندگی عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کے ماں باپ کو بار بار اپنے گھر کی زیارت عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کے ماں باپ کو شفا عطا فرما۔ یا اللہ پاک جن کے ماں باپ اس دنیا فانی سے چلے گئے ہیں ان کی قبر کی منزلیں آسان فرما، ان کی قبر پر اپنی رحمت عطا فرما اور ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ پاک جو قرض دار ہیں ان کو قرضوں سے آزادی عطا فرما۔ یا اللہ پاک جو قرض دار ہیں یا اللہ پاک ان کو قرضوں سے آزادی عطا فرما۔ یا اللہ پاک جو بے گھر ہیں ان کو اپنا گھر عطا فرما۔ یا اللہ پاک جو بے گھر ہیں ان کو اپنا گھر عطا فرما۔ یا اللہ پاک جو بے روزگار ہیں ان کو اچھا رزق عطا فرما۔ یا اللہ پاک جو نوکریاں ڈھونڈ رہے ہیں میرے پیارے اللہ ان کو اچھی نوکری عطا فرما۔ یا اللہ پاک جو کاروبار کی وجہ سے پریشان ہیں یا اللہ پاک ان کے کاروبار کی جو مشکلیں ہیں یا اللہ پاک ان کو آسان فرما۔ یا اللہ پاک ان کے کاروبار میں جو پریشانیاں ہیں میرے پیارے اللہ وہ دور فرما۔ یا اللہ پاک ہم سب کو ہر قدم میں کامیابی و کامرانی عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کو ہدایت عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کو ہدایت عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کے تمام صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما۔ یا اللہ پاک ہم سب کے ان گناہوں کو بھی معاف فرما جو ہماری دعاؤں کی قبولیت میں رکاوٹ بنے ہوئے ہیں۔ یا اللہ پاک ہم سب کی روزی رزق میں برکت عطا فرما۔